Ez silav ji we Yaşar Video emî mala wê çi bawe. Yaşar Video. Yala bijî. Şavaşa برای فرسا خاطرا کیف خوشا خاله کرمو همه مهوانا گلم خرمه بشی شباشا فکر باش حسن خاطرا همه دعوتیا همه مهوانا گلم خرمه سرسرا سر شما. شباشی دیاریه شی طرفه برای فالوسا خاطرا همه مهوانا کیف خوشا خاله کرم گلم خرمه دست سرا سر شما. شباشا برای فالوسا خاطرا همه مهوانا کیف خوشا خاله کرم گلم خرمه بشی. شباشا برای آیدن حضر آیدن سخاطرا برای زدیمون ریکانی حاضر وزن کما ریکانی گلم خرمه دست سرا سر شما. شباشا برای فرسا خاطرا کیف خوشا خاله کرم همه مهوانا گلم خرمه دست سرا سر شما. شباشا حضور سوسا خاطرا علی شما زمان خاطرا رمضان فرسا خاطرا رمضان آیده فرسا خاطرا خاله کرم کیف خوشایی گلم خرمه بشی. شباشا برای کمال خاطری سرخاطر شاهی همه کرمازی گلم خرمه بشی برای کمال. Hey! Gelen, gelin arabasını, gelin ailesine armağan ediyoruz. Güzel gelinimiz babasına armağan ediyoruz, ailesine armağan ediyoruz. Lezgin bir tarafı seçiyorum. Merhaba, şarkı gelsin merhaba. Şavaşan, Brayşıman, Safrasan, Şivasa Konya, Sevdiga, Yarafan, Şi. Osman Tilki'den, Aşağı geldim. Şişa şiraziye, çiğ.